منی پیسہ چیا کما پپو؟ قسمے باس، پیسہ ہمیشہ۔ پپو، سراج بیا منی کوٹا کشے۔ باس، درا دکاندارا پیسہ نہ داتا۔ وتی بچک پرماتگا ما جتگے بی۔ پدا گوشی برو تی باس ءَ بگو زر نہیں بی۔ پپو؟ ہاں باس۔ ترا تو پشمی حلوہ گرگو۔ استاد، کم پشمی حلوہ نہ دے گو؟ تو چی کنے پشمی حلوہ؟ منی وہ دپزار ہیں۔ استاد، یہ جاڑو دکان والا پیسہ۔ مئے باس سجی روچ کرسی سرا ایری۔ مئے استاد زانا ٹیبی۔ یار، نی بس مزاک، نی بریں دکاندار دردے کشے در رہا۔ جلیل، ابھی دکان والے تو جاتا، من اشتم برو پیسے گے، چون چونتی پیسے نہ دا۔ بیا بکتے ہیں بدینی۔ باس، تمردے مردے پسے گون انت، مئے نیما پیداگ ءَ۔ تے پچانی رنگے پسے۔ اے مردکوئی کئی پسے ترا گون اے؟ اے ابا منی پسے ہائیگے نا۔ ہچ وڑا اے پس تئی نہ اے۔ اے منی مردم دروگ نہ بندا، اے پس تو کوا دزتا؟ سیگو چا؟ ما دزیا؟ تمنا دزی کنگا آیا؟ ما بلوچی مردمیا تمنا سے دز۔ اے پس مننگے۔ بیا بر پیش دار پسا باری تو۔ اے پس مننگے، اے واسطہ کہ اے منی گدانی رنگے پس مننگے۔ اے مرگ استا کہ اے پس تئیگی۔ منی چو رہا آ گیا تب نہیں سیاہیں گوکے ڈگرے نہری بستگا۔ اے گوک سیاہ سیاہ تئی رنگا ہے، گوک بھی تئیگی۔ چو تو بکنی تو شیری کنے مر۔ چی گو؟ تو من گوکے رنگ کنے تی مرگ اتکا۔ تو چی گو؟ مرگ منی اتکا؟ پسا بدار با۔ مرگ چارا منی اتکا، تیری نکا۔ پادا۔ پادا۔ آڑے میتگے دادا، تو پریالے چو ٹپ ٹوری ہے۔ بس اینی داداگیری کن مردم برو تی غریبی بکا شتریں۔ اکریں بلائیں مردم، ایران بارڈر و بند اے، بارے کجا چی آرتگ ہے؟